کپرو ۾ 3 مهينا اڳ پوليس جي مبينا ڪوڙي مقابلي ۾ شهيد علي حيدر رونجهو جو عدالتي حڪم باوجود قتل ڪيس داخل نه ٿيڻ خلاف وارثن ۽ سول سوسائٽي جي اڳواڻن پاران زبردستي احتجاجي ريلي ڪڍي وئي. شهيد علي حيدر رونجهو ڪميٽي کپرو جي سڏ تي سوين ماڻهن کپرو واهه کان هٿن ۾ بينر کڻي سنڌ ترقي پسند پارٽي کپرو جي اڳواڻ اويس رونجهو، قومي عوامي تحريڪ کپرو جي صدر ظفر نور مري، عوامي تحريڪ کپرو جي صدر ذوالفقار مري، ڀاء اصغر رونجهو، سروري جماعت جي خادم سروري جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي. ان موقعي تي اڳواڻن چيو ته 3 مهينا گذرڻ باوجود عدالتي حڪم تي کپرو پوليس شهيد علي حيدر رونجهو کي ڪوڙي مقابلي ۾ ماريندڙ اڳوڻي S S P Sanghar Zeeshan Shafiq Siddiqui, Ishaq Sangrasi, Gulzar Marri, Ayaz Marri, Sharif Jamali, Zulfiqar Pahi ۽ Allan Abbasi خلاف ڪيس داخل نه ٿي ڪري. هنن حڪومت کان مطالبو ڪيو ته شهيد علي حيدر رونجهو جي قتل ۾ ملوث پوليس اهلڪارن تي ڪيس داخل ڪري اڳوڻي ايس پي سانگهڙ ذيشان شفيق کي سسپينڊ ڪيو وڃي.